جیڑھے کم دے بندے ہن، دشمن چا ڳئے، ساݙے حصے چ جو مال ول بچے، نہ کوہݨ دا نہ ݙوہݨ۔ سبق ہی نہیں پکاوݨا۔ صوفی صاحب عورتیں ݙاڑھی والا جیڑھا سائیکل توں ݙیکھسی، میں سمجھیساں ایندی نیت ٻیٹھی تھیندی ہے جو ایہو سائیکل چوری کروں۔ چور ہوسی او۔ ورنہ پرائی شے کوں کیوں ݙیہدے بندہ؟ پرائی شے دے ݙیکھݨ دی اجازت ہے کائنا؟ تساں تاں ہو کچی پہلی والے، تہاکوں پتہ تاں کوئی نہیں۔ پاک پیغمبر دی شریعت وچ ہے، ڈیرہ بگانے دروازے دے سوراخ کنے جھاتی پیسی، مالک مکان لوہا مریسی، اوندی اکھ نکل پئی ہے۔ پاک محمد دی شریعت دے اندر ایں اکھ دا بدلہ کائنی، تیں بیگانے دروازے دے سوراخ کنے نگاہ کیتی کیوں؟ ہاں۔ تو پتہ کچی پہلی والے، جیڑھا ایک مسئلہ پڑھیا ہویا تہاݙا ہے، بالکل۔ تساں دین دا مسئلہ کائنی، بس تساں نعرے پئے، ہنگامے، جلوس۔ سبق نہیں پکاوݨا۔ تے ٻچے جیڑھے سکول بھیڄیندے، او کی پسدن؟ نکے ٻچے کوں مائی دھویندی ہے، دھوتے ہوئے نویں کپڑے پویندی ہے، بستہ ٻدھ ݙیندی ہے، سر تے تیل لیندی ہے، سکول بھیڄیندی ہے۔ شام کوں جو آئے، ستھݨ مونڈھے تے ہئی، سر اچ مٹی ہے، مسواݨی خالی ہے، قلماں بھنیاں پئن، قاعدے دا پہلا ورقہ ہی کائنی۔ اے تعلیم حاصل کرݨ ڳئے نکو۔ جیڑھے وݙے لاری دی چھت تے چڑھ ڳئے، مالٹے کھا ڳئے، غریب دی ٻوری خالی پئی ہے۔ مرغیاں جنگل ہی چھوڑ ݙتے نے، کریٹ خالی ہے۔ ڈرائیور کنڈکٹر نال لڑ کے گھر ول آئے۔ اے پڑھدے پئن۔ اتھوں واسطے تو اکثر فیل کھڑے تھیندے۔ تعلیم تے ہے کائنا۔ البتہ لڑائی the training کریندے کھڑن۔ جیڑھے جوان تھئے، پیو کوں دھکے ݙیسن، ماء شودی کوں کتی سݙیسن۔ قسمت قوم دی۔ بھیݙاں ٻکریاں جھک کے پیشاب کریندن، ہائی تعلیم والا پتلون پوش اپݨا کھڑے تے کھڑا متر۔ پیشاب بھی کھڑے تے، روٹی کھڑے تے کھڑے کھانا۔ قسمت قوم شودی دی۔ پکڑے، پکڑے، پکڑے۔ جنگل والے ڈنگر ڈھور ہن، آخر انہیں کوں سمجھاوݨا پوندے۔ جنگل دا طریقہ ایویں ہوندے، وت چرݨ پئے ڳیا، وت لیٹݨ پئے ڳیا، وت اوں درخت تلے ونڄ ٻیٹھا، وت اٹھی کے اتھاں لڳا ڳیا ہے۔ ضرورت تاں ادب سکھاوݨ دی ہے نا۔ ایں ویلے نوجوان انہیں شئیں کولوں فارغ ہے۔ روٹی کھاندن، ہݙیاں منجے تلے سٹیندن، رات کوں کتے ساکوں سمݨ نہیں ݙیندے۔ انہیں کوں اے تمیز کہیں نہیں سکھائی جو ہݙی تلے نہیں سٹیندی، کہ برتن ہی رکھو، ٻاہر سٹن۔ جیڑھلے فارغ تھئے، ہتھ اوں کندوری نال پونجیسن، جیندے وچ انہیں شودیاں روٹیاں ولھیٹ ݙتے، نویں کندوری۔ لیکن روٹی کھاوݨ والے کوں اے تمیز کائنی۔ ہتھ صاف تھیندے دھووݨ نال۔ دھوو، صابݨ لاؤ، وت تولیہ نال پونجاہے۔ نویں کندوری انہیں شودیں روٹیں واسطے کڈھ ݙتی، انہاں کوں کیا پتہ ہا جو اے ہتھ ایندے نال اگھسن۔ تساں آکھسو تاں سہی، ایندے واسطے جو آندے ہیں، ساریاں ڳالھیں آکھݨ پئے ویندے۔ میݙا پیارا، آخر نہ جو آکھوں، کون آکھے؟ پیو ماں نال ہی تاں الا ٻول تہاݙا کوئی نہیں۔ او سکھاوݨ ہا۔ جݙݨ دا جوان تھئے، کوئی پیو ماں نال الیندے؟ مائی شودی تکیندی ٻیٹھی ہے، میݙا سوہݨا ٻچہ کنتے ڳئے، دیر لائی اس۔ دیر نال آئے، گھر جو پیر رکھے، کیا پکائے وے؟ مائی شودی آہدی ہے، دال پکائی۔ شرم نہیں آندا، دال پکائی نے؟ جھیڑا لا کے روٹی ہوٹل تے ونڄ کھادی اس۔ میں ہوٹل دی جو بھیڑ ہے، اتلے کوئی مسافر آ ڳئے، ایہو گھروں جھیڑے لا کے اتھائیں ڳئے ٻیٹھے۔ کس جرأت کا نام ہے دیوبند والے، عالی مقام ہیں دیوبند والے۔